سلام سلام كبرات تلتي كم يالله كم يكنيكم لو محيزلكم متى يزلكم مدب نابانا زخنة يكون تليفون كدول ترى زي دلينا زخنة دول كاتونا ترى زي دلينا كم يكنا خم نعصو خريكم نابانا دول تليفون كدول خلو نحنا بيز خم زلنا تليفوننا بيز خم زلا مسكال التليفون راقب كم زلنا يحبرم نحنا جن كندول نخلينا مالتي كم يكنا هم جينا خن عصو خم النخل نجنا نامنور كم يكنا خم نملسو كريكم بحنسان زنح زخونه سب تليفون دول كاتو انت زي دليو مبزحت يسب زغورو ابزي موبايل فلاي زوتو كمزين تدا ايتينا غنا فلاي تدا غيرنا يو نحنا كندول نخلينا نابانا دول تليفون ون يلن مالتي ስለዚህ ነዚህ ከፊትና በዘሪኡኩም ተዳው ኮይኑ ግና ንሕና ክንድውል ንኽእልና ናባና ዝድውል ቴሌፎን ግን ቢዝ ከም ዘለና ይሕብሮ ማለት እዩ ስለዚ መጀመርያ ኮሆብ 21 ኮሆብ ንፀቅጥ ካብኡ 857 نزكت أسكالا جينا نعطوا كأو ندول هجيك مثلا ناي كم ساعة ملكت أوكي متينا له كل فورورديك registration was success متينا له هجيك كم ساعة وينقرنا له مالتي أوكي لنا نوصل حجينا وانا زدول تليفون هاي أتوناني نحنا بيز كم زلنا مسكال تليفون رقم كم زلنا يزو حبره نحنا كندول نخلنا نبزخونه نبدس بلنا تليفون كندول نخلنا ስለዚህ ናብቱ ንቡር መምለስ ድማ ከመይ ገና ንመልሶ ኣስካላ ንፀቅጥ 21 ኣስካላ ካብኡ ንድውል እዚ እውን ልክዕ ከምቲ ናይ ቅድም ዝመፀና ከም ዝተኸፍተና ንቡር ከም ዝተመልሰ ክመፀና እዩ ማለት እዩ ዝመፀና ክንፅበለና እንተዳ ዘይመፂና ድማ ከላይ እንደገና እንደግሞ ማለት እዩ ኦኬ መፂና ኣሎ ኮል ፎርዋርዲንግ ሴቪንግ ሃዝ ቢን ዲሳይብል ይልና ኣሎ ተኸፊት ኣሎ ሕጂ ዝኾነ ሰብ ናባና እንተ ደው ኢሉ ክሰርሓሊ ከምቲ ናይ መጀመርያ ቢዚ ኣይብሎን እዩ ከምዚ ገና ክንጥቀመላ ንኽእል ኢና ከምዚ ዝረኣኹም ኣብዚ ፍላይ ተዳእቲና ንሕና ክንድውል ኣይንኽእል ኢና ናባና እውን ዝድወል የለን ከምዚኣ ጌርና እንተ ዓፂናዮ ግን ንሕና ደስ በለና ሰዓት ናብ ደስ በለና ሰብ ክንድውል ንኽእል ኢና ናባና ድማ ዝኾነ ሰብ ቴሌፎን ኣይኣትዎን እዩ ቢዚ ጥራይ ዝብሎ ማለት እዩ ስለዚ ከምዚ ጌርና ክንዓፅዋ ንኽእል ኢና ውራት ተኸታተልቲ እንተ ደኣ ፈቲኹማ ሸር ሳብስክራይብ ላይክ ግበሩ ኣብ ቀጻሊ ብሓድሽ መደብ ስጋዕ ዝመጻኩም ሰሰና እዩ